صباح الخير خواتي خواتاتي, mes abonnés, mes petites louloutes, j'espère que vous allez bien en bonne et parfaite santé et que vous allez attaquer une très bonne semaine avec un joli soleil, espérant que ça va durer. هاني تاني اليوم جيت avant de commencer هذا الموضوع, c'est un sujet. Il est un petit peu en parallèle le sujet tel اللي درتو تربية البنات. Bon, mais avant, je voulais remercier tous mes abonnés, tous mes lecteurs. Les ردوا عليا, ils m'ont fait des compliments, ils m'ont proposé des sujets. Franchement, ça m'a fait plaisir. Et que je suis suivie qui m'a ou et il y a une certaine confiance qui s'installe et qui me touche vraiment. Barakallahu fikum. وخاصة اليوم نشكر السيدة أولادها. La vidéo اللي درتها لك c'était avec plaisir, et si vous avez besoin de d'autres sujets avec plaisir أختي تاني. الله يحفظ لك وليداتك ويقدهم لطريق الخير. Et il n'y a pas de problème, je suis là كي تكوني محتاجتني. اليوم غادي نرد على كاتيا درتي لي حجره في الصباط parce que le sujet il est un peu délicat. وسمحوا لي خواتاتي, là je vais parler en arabe et en français parce que Katia elle est d'ici et j'ai peur qu'elle ne comprend pas très bien l'arabe. Alors je suis arabe ou je suis français, Inch'Allah كتفهموني. قالت لي على زوج لي سوجي. السوجي الاول ساهل نديروا لها نوتر على رضاية الوالدين, وانا ديجا درت يا ان مومون, يا واحد 5 شهور ولا 6 درت ديجا اون فيديو على رضاية الوالدين. هذه من بعد نهضروا عليها. مي اليوم غادي نهضروا على لي زادو, ميم لي زادو شويه كبار كيما نقولوا حنايا تاع 19 20 ans. انايا بور موا سي دي زادو باسكو كي سون با ريسبونسابل. شوفي يا اختي, سمحي لي على الشيء اللي غادي نقوله لك. البنت ولا الولد كيف مي خاصه الاولاد. الولد كيولي عنده 19 شهر كي باغي تقولي له إلا باش تكوني ماشي تحكمي, مي تكون عندك كلمتك مسموعه وكيما نقولوا يخافوا تاعك يلق من الصغر. باسكو 19 هما صاي دروك الجيل تاع دروك لا جينيراسيون تاع منا, باش تقول لك تقول لك جو سوي ماجور. هما في الحق بون جو بارل با سور تو الموند, مي كاين اللي لا 30 اللي با ماجور في راسه. Alors 19 يقول لك ماجور. Bon, de quelle majorité tu parles mon fils? Là il faut, ça y est, الوقت تاع التربية فات, باسكو الولد حرش على البنت والتربية تاعو شوية حارة. وانا نقول دائما ونقولها ونعاودها, الولد il faut que الاب le père il participe في l'éducation, parce que البو عنده هذاك الخوف, عنده هذيك البحرش كيما حنا نقولوا, ماشي كيما الام حنينه كاع لا تضربيه من بعد تعاودي تروحي تحليه, من بعد تعاودي تروحي تشري له, من بعد هذه نا البو قاسح كيما حنا نقولوا. باي il faut la participation الولد تاع البو من الصغر. Et comme j'ai dit hier, on a parlé de ça, l'enfant il faut lui donner une base. إلا ما عندوش لا باز هي راحت. يا بخي حنايا دروك نهضروا خاصة على اللي عايشين في الغربة, سي ديفيسيل باسكو تربي ولدك ولا بنتك وهذه مليحة وهذه ماشي مليحة, بصح كي يخرج لهذاك المجتمع, حنا كيما نقولوا من المجتمع الأوروبي, سي ديفيسيل. علاش؟ باسكو يشوفوا صحابه يخرجوا هو ما يخرجش, تبان له سي با نورمال. ويهضروا هنايا بزاف على هذيك لا ليبرتي, بصح يهضروا على هذيك لا ليبرتي الخاويه. وحنا الديفو تاع ولادنا ونقولها تاني, ماشي كاع والحمد لله, كاين اللي الحمد لله
طايعين والديهم، قاريين، قابضين بلايصهم، خدامين ولاباس بهم. كاين واحد لا ماجوريتي اللي كيتبعوا لا في اوروبيان، عندهم هما سي موديل، بصح من هذاك الموديل يدو غير الصوالح اللي ماشي ملاح، يدو السهرات، يدو تاع الكلمه تاع جو سوي ماجور، تاع ما يخدموا، ما يقراو، ما غير اللعب واللبسه والحطاو. هذا الموديل خرج منه، بصح القرايه لا. انا نقول لي جان تاع دروك الا تدو لا في اوروبيان دو كلشي، باسكو انايا نشوف ولاد الكور هنايا ماشي كاع اوسي، ماشي عامه، كاينين لا 18 يخرج يخدم، يكري استوديو على راسو ويعرف روحو باللي il est responsable de lui-même، الا كيخلص كريتو، الا كيخلص لي فاكتور تاعو. حنايا نو، حنايا العربيات اوني ميغ بول، وكان تصيب ولدها حتى اللي كيزوج يخرج من الدار، راكم دايرين لهم كيما العزبات، يقعد في دار بوحد في البلاد بالك. مي هنايا خليه كي سوا ريسبونسابل. انا مانيش نقول لكم طردوا ولادكم، لا، مي الا كانت عنده اون سيتوياسيون، الا قرا وبغى يستقر روحو خلوه، باسكو هذاك الاستقرار يعلمه الحياه كيفاه تدور، الدنيا كيفاش تدور. Après, elle me dit, il sort pratiquement tous les soirs. Elle dit, je suis pas d'accord, même s'il a 20 ans ou 19 ans ou 30 ans, sortir tous les soirs, pourquoi faire? Sortir tous les soirs, علاش؟ Parce que أنا دايما نقولها، même mon entourage à moi, نقولهم الليل غدار. صح، تخرج de temps en temps pour passer une soirée avec les potes, les copains, les copines. صح، تكون معروض un mariage, un anniversaire. صح، تخرج باش تتعشى de temps en temps. صح. Et puis quand c'est de temps en temps, ça a du goût. بصح إلا وليت كل يوم تخرج كل يوم تخرج كل يوم تخرج، ça veut dire ça devient aussi une routine, hein. Sortir pour sortir, mais il n'y a aucun plaisir. Alors, أنا اللي نطلب منك أختي كاتي، c'est que maintenant, il a تصاحبي ولدك. Beaucoup de dialogue, énormément de dialogue. Maintenant, il va pas t'écouter كي تقول له لا ديك الحاجة ما ديرهاش، هذاك وين يزيد يديرها. دروك il faut être ami avec ton fils. إلا تهضري، إلا قتاني تبيني له لو ماليتر تاعك، صديق جو سي كي يخرجوا وليداتكم ما تكونوش مهنيين، ما تكونوش ترونكيل، توجور خايفين شاكاين شاسرا وين راه مع من راه. هادي سي تري تري ديفيسيل. فهميه بلي كي راه يخرج تي ما ترقديش، فهميه كي راه يخرج تي تو ان ماليز، ان ماليتر، تي با بيان. Après, au même temps, il faut être sévère. قال tant que tu es sous mon toit et tu manges mon pain, je suis responsable de toi et de mon chez moi. انا كيما نقول حنايا مشوابين، حنا الله يرحمهم، كان يقول لك انا على 9 باللعبه بداري، اللي بغى يسهر، اللي بغى يشطح، اللي بغى يريح يبات برا. هذه هي. باسكو انا نعرف واحد ماجور اي فاكسيني كي قابلني بخدمتو بسكنتو بسون شيكي بسا كارت بلو، تما الله يسهل عليه ويكون سورتو عقلو في راسو. مي واحد اللي كل ليله برا كل ليله برا ويقول لك انا جو سوي ماجور صاي جي 19 ans, là je suis pas d'accord. Il faut poser le haut là, faire des conditions, le mettre au pied du mur. قال بغيت كيما هكا خويا تبارك الله، ما بغيتش on aura une autre discussion. حوس على سكنار، عندك 19 ans، راك كبير تعرف tout. Et j'en suis sûr et certain qu'il va pas le faire parce que حنا وليداتنا يبغوا يقعدوا عند الوالدين حتى ان سيغتان انج، حتى اللي يلقى بنت الحلال اللي يدير معاها الدار تو. Et après voilà اختي كاتيا ce que je peux te dire, mais c'est pas désespérant. Peut-être aussi كاين حاجه il faut savoir où il va aussi, parce que كاين اللي هنايا في بلاد الغربه كاين اللي كوبا اللي عندهم des petites apparts. Alors il préfère se réunir chez lui, je sais pas, manger un bout, regarder les matchs de foot, jouer à la play. Là il n'y a pas de mal, mais ce que je voulais savoir, est-ce qu'il fait des études, est-ce qu'il travaille, parce que l'insan qui connaît il dit les études ou il خدم ما ينجمش كل ليله يسهر, c'est pas possible. Et c'est pour ça il faut mettre un peu d'ordre dans la vie de ton fils, savoir où il va ou qu'est-ce qu'il fréquente ou qui fréquente, et essayer de تهضري معاه
حتى لا كان باباه ايساي يهضر معاه، ولا كنتي وحدك ايساي تهضري معاه. مالغري كي وليداتنا خطرات يكونوا قاصحين ما يفهموا ويخافوا من هذاك الزعاف تاع الوالدين et tout ça. Et voilà ce que je peux te dire. Qu'est-ce que je peux dire de plus aussi, parce que علاش c'est délicat à 19 ans تعاودي تربيه ولا tu l'obliges à faire un truc ولا c'est difficile. علاش انا نقول لكم كو سوا البنت كو سوا الولد، قاعده كي تكون عندك لا باز انت كيما السكنه كي تبنيها كي ديري الساس. الا الساس بنيتيه بيان طلعي الدوزيام وطلعي التخوازيام وطلعي الكاتريام. الا الساس بنيتيه غير يلعب غير طلعي للدار الاولى كلشي يهود. هذه هي الانسان، هذه هي اللي الانسان يلاق يديرها في راسو لا باز. الدري لاق تتعبي عليه وتربيه كي يكون صغير. حاشا لله انا مانيش نقول لكم ما تكونش تربوا وليداتكم ولا، مي اسيي دو فوز انفستيغ ان بو بلوس، باسكو في البلاد التربيه تاع البلاد والتربيه تاع حنا ماشي كيف هنايا كي يخرج يسيب كاع ان اوتر موند. هنايا لو جون ولا لا جون الي انتر دو كولتور اي سا سي تري ديفيسيل. اي des fois même que les jeunes ils se retrouvent entre trois cultures. Ça veut dire s'il est métis ويزيد il trouve التربيه تاع l'Europe فرنسا ولا الالمان ولا بلجيك ولا اي بلاد، c'est dur à gérer. mais كي تعطيه une base اللي هي وحده يطلع عليها. فوالا انا نتمنى اختي كاتيا que j'ai un peu répondu à tes questions. انا نطلب لهم الهدايه من رب العالمين، الله يهديهم ويقدهم طلق الخير. Et après le deuxième sujet, رضاية الوالدين غادي نديره لك ان شاء الله très très bientôt là peut-être cet après-midi. Et نهضروا على هذا الشيء. Et essaye le prochain vidéo, essaye de l'écouter avec ton fils. بالك ça va lui remettre les idées en place. Moi je te dis bon courage, الله يعاونك. وتربية الدراري ماشي سهلة، ça je le dis, je le redis. وربي معكم. Passez une très très bonne journée. Et si vous avez aimé, mettez un like, parce que je le disais jamais, mais bon, mettez-moi des likes quand même. Et je vous fais un gros bisou et à très très bientôt, Inch'Allah, bihamdillah. Salam.